ڪو واقعو؟ واقعو اهو آهي ته مون کي هوندو هو ڊرامن ۾ شروعات ۾ شوق بردي صاحب. ها. پوء ٽي چار ڊائريڪٽر مليا مون کي. ها. ان ۾ هڪڙو ڊائريڪٽر مون کي اهڙو مليو مون کي چئي ڀاء ڳالهه ٻڌ جيستائين اسان جا سين ٿين تيستائين تون هن کي پنهنجي موٽر سائيڪل تي منهنجي پٽ کي چڪر ڏيار گهماريندين هيڏي هوڏي جيئن روئي نه. پوء مان کي ڊرامي جو جو شوق هوندو ته مان هن کي گهمايان موٽر سائيڪل تي موٽر سائيڪل جا ليڪا ڪڍي ڇڏي هي ڪري نئين نئين نيون موٽر سائيڪلون خراب ڪري ڇڏي. زيرو ميٽر 50 ۾ وٺان 30 کپايان. واه. پر ڊرامن جو عشق ۽ شوق هينئر به گهڻن ماڻهن کي آهي. شروعات ۾ به هو. مان اهو نه چوان رڳو مون کي هو، ٻين کي به آهي. پوء هڪڙو دوست هو، مان ان سان ڳالهه ڪئي، مون کي مون کي مان چيومانس يار هي ڊائريڪٽر آهي هڪڙو ان جو پٽ آهي، منهنجي ڇوڪري کي چئي ٿو کيڏاريو. مان سڄو ڏينهن کيڏاري کيڏاري منهنجا سين وڃي ٿو ڪري شام جو، شام جو ان ڪري ڪري جو ڇوڪري کي سڄو ڏينهن کيڏاري ته ٻيا سين ڪري وٺان. پٽ ان جو دادلو هوندو هو. الله حياتي ڏيس. پوء هڪڙي دوست کان مون صلاح ڪئي، انهي مون کي چيو ڳالهه ٻڌ، اسان سنڌي ۾ چونڊڙي چوندا آهيون، هن کي پٺاڙن ۾ جٿي به اچئي ان کي هن کي چونڊڙيون هڻ. معنيٰ تو ان سان ذڪر ڪيو ته يار ڏاڍو تنگ ڪيو اٿئي مون کي. تنگ ٿو ڪري ڏاڍو اهو ڇوڪرو. هاڻي مان ڊرامو ڪيان يا سين ڀريان جا سڄو ڏينهن هن کي معنيٰ کنيو وتان، ماني کائڻ به نه ڏي، وٺي روئي موٽر سائيڪل تان رهان ته ٻرڙوٽ ڪري آء ٻرڙوٽ ڪري. مان پوء هن مون کي ڏسي انهن کي چونڊڙيون هنيون. وٺي هيڏانهن هيٺان چونڊڙيون هتان هنئي باهه کان مون کي سالن جون پايون ايڏيون چونڊيون هنيمانس جيئن چور کي به ايڏو ڪونه ڪٽبو آهي جيترو مون ان کي چونڊيون هنيون. اسان سنڌي ۾ چونڊڙيون چوندا آهيون معنيٰ نهن سان وٺي جو ڪيان ته ٻرڙوٽ ڪري مان چيو هاڻي رب ڀلائي ڪئي آهي. روا ڪيئن رڙيون ڪري. مان چيو ائين ئي تو مون کي روئاريو آ، رڙيون ڪرايون هن ڊرامي ۾، مون سان تو حالت ڪئي آ. ٻڌي بابا انهي کان پوء ٻه ٽي ڏينهن گذريا، پڻس ڇوڪري کي چيو ته وڃ گهمڻ، ٻڌي چاچي سان ته ڇوڪرو ڪو مون کي ڏسي هيڏي هين موڪليس ته ڇوڪرو خبري ڇا ڪري. مان چيو جهل دٻ، هل اچن مون ڏي. مون وري ننهن رکرايا. انهيء ڏينهن کان پوء مون ننهن وڏا رکرايا. اڃا به ڏس منهنجا ننهن وڏا آهن. ته جيئن چونڊڙي هڻانس، جيئن شارٽ لڳندو آهي نه هن جو بجلي جو، ائين مون چيو هن کي شارٽون ڏيان. ادا منهنجي جان ڇٽي. مان اهي ننهن رکرايا، وري هن کي چونڊڻ لاء تيار ٿيس. اهو ڏينهن هي ڏينهن منهنجي انهيء ڇوڪري مان جان ڇٽي. ها. ڊائريڪٽر جو نالو انهيء ڪري ڪونه وٺندس، نه ڪو ڊرامي ۾ کڻندو، نه ڪو پروگرامن ۾ کڻندو، رند ئي مون کي ٻوچڙا هڻندو. ٻڌي، اداري وارن کي جهلي ڇڏيندو ته هن کي نه کڻو، اداري کي جهلي ڀاء هن کي اڇڙي ڪبوتر کي نه کڻو. معنيٰ مان ان سان دشمني نه ٿو ڪرڻ چاهيان ۽ نالو باقي انهيء ڪري ڇوڪري ڪونه تو سان حشر ڏاڍو ڪيو معنيٰ ها نه. مون سان حشر اهڙو ڪيون تون بابو ويٺو آهين جو پوء اسان نه لوڙيو آ اسان لوڙي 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 پوء اداڪار ٿيا پوء اسان ٿيا آهيون اداڪار ائين ڪونه ٿيا آهيون 15 سال لوڙيو آ. نه ماشاءالله هاڻي ته نالو ٿي ويو. هاڻي ماشاءالله جي مهرباني سان مون کي اڇڙو ڪبوتر سنڌ جا ماڻهو ڏسندا اڇڙو ڪبوتر ۽ ادارن کي الله خوش ڪندو انهن کي به الله خوش ڪندو ٿي سگهي ٿي سگهي ٿو ته اهو جيڪو توکي ڊائريڪٽر ٻار پرچائڻ جي لاء ڏنو اهو تنهنجي هن منزل جو متان ڏاڪو هجي. اهو ته منهنجو پيء آ پر مون ڏوهه ڪهڙو ڪيو سڄو ڏينهن ڇوڪري کي مان وتان کيڏاريندو وا مان پنهنجي اولاد کي نه کيڏياريان هن کي کيڏاريندو وتان. اداڪار آيا آيا. ها. مون ڏوهه ڪهڙو ڪيو؟ مائٽ ٿا ٿين نه. ها بلڪل. ڄڻ نه مائٽ ته مائٽ ٿا ٿين مان ٿا ٿيان. مان سڄي گهمائيندو وتان. پرچائن به اهي. پرچائن به اهي. بس هاڻ آخر ۾ قسم اٿئي مائيء جو اهو نالو ٻڌاء. نه نه. نالو ٻڌائيندس سائين زاهد مون کي مان کي موچڙا هڻ. قرآن منهنجي جان ڇڏائي. قرآن منهنجي جان ڇڏائي. مان ايڏو غريب پريشان هوس. ٻڌي بابا. Thank you سو thank you. ڊرامن ۾ اچڻ ڊرامن ۾ ڪم ڪرڻ هي ڏاڍي ڏکي ڳالهه آ. ٽڪ ٽوڪ ۽ چينل ٺاهڻ اهي ته گڏهه گاڏي وارا به ٺاهيندا ٿا وتن. اهو سولو آ نه. اهو سولو آ. هي جيڪو اسان جو ڊرامو ڀرڻ آ جيڪو چار ڏينهن ڀريون ته ويهن منٽن پنجويهن منٽن جي ٿي ٿئي هڪڙي قسط. ههڙي گرمي ۾ چار ڏينهن لوڙيون ته هڪڙي قسط ٿئي. ههڙو ڪير ڏکيو ڪم چار ڪري ته مان چار سلام چار ڪيان. ڪيئن ڇهه ست ڏينهن لڳي ٿا وڃن ڇهه نه. ست ڏينهن بڙدي صاحب هڪڙي قسط ۾ نه ۽ هي ٽڪ ٽوڪ. اهو ديري ناهي. پوء جيڪو ٿو اچي هي هين ٿيو ٽڪ ٽوڪ ٺهي ويو. گانو گانو هڻي ڇڏ مٿان بس. مٿان گانو هڻي ڇڏ. 15 سيڪنڊ. 15 سيڪنڊن جو ۽ ڏوڪڙ پيا ٿا ڪمائين الله ڪندو. غلام نبي ۽ جيڪڏهن منڊو آ ته وري سلو موشن هڻي ڇڏيس. وري ها. سڀ نڪيو وڃي. ٻيو ڪير چوندو منڊو آهي ئي ڪونه. ۽ ٻي هڪڙي ڳالهه ٻڌائي غلام نبي اهو ٽڪ ٽوڪ پليٽ فارم آهي. ٻي هڪڙي ڳالهه ٻڌائي ڇڏيان. منڊو، گنجو ۽ شيرو انهن مان کٽڪو سمجهندو ڪر. اهو ڇو؟ گهڻو؟ ها. اهو ڇو ڀلا؟ انهن مان کٽڪو.